بسم الله الرحمن الرحيم. آه، نص اليوم في الصفحة 24 و 25. ما أجمل العيد. Répète avec moi. ما أجمل العيد. Et une lecture plus fluide. ما أجمل العيد. ما أجمل العيد. ألو ألو. هذه كلمة فرنسية ليست أصلها عربي. رشيد. ألو رشيد. هنا علامة الاستفهام يعني توضع il faut que la forme soit interrogative. ألو رشيد. هكذا. عيدك سعيد. عيدك سعيد. بما أننا نقف، العرب تقف على السكون. Lorsqu'on s'arrête, verbe oralement on s'arrête, c'est comme s'il y a un soukoun pour que l'arrêt soit plus à l'aise. C'est une règle fondamentale. عيدك سعيد. ألو رشيد. عيدك سعيد. بما تشعر هذا اليوم. بما تشعر هذا اليوم. بما تشعر هذا اليوم. بما تشعر هذا اليوم. وهنا ما الذي يجيب؟ كيف répondre عندنا؟ سعيد هو الذي يجيب. رشيد عفوا، رشيد هو الذي سيجيب. أشعر بالسعادة والسرور. أشعر بالسعادة والسرور. هنا يعود يسأل سؤال ثاني. ماذا فعلت هذا الصباح؟ ماذا فعلت هذا الصباح؟ ماذا فعلت هذا الصباح؟ رافقت أبي. من المتكلم هنا؟ هنا رشيد يتكلم، يجيب على السؤال. رافقت أبي إلى المسجد. رافقت أبي إلى المسجد. رافقت أبي إلى المسجد. وهنا السؤال الثالث. وماذا فعلت بعد ذلك؟ وماذا فعلت بعد ذلك؟ رشيد يجيب. سي رشيد كي va répondre. تبادلنا التهاني والهدايا وأكلنا الحلويات. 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 Donc là, l'objectif c'est que tu lises correctement et plusieurs fois afin que ta lecture soit fluide. نمر إلى القاموس. الفوكابيلار. يعني أشعر، لما قال أشعر بالسعادة سي لو غوسونتي، كنحس، أحس. أشعر بمعنى أحس. مثال un des exemples. تساقط الثلج، النيج كي طم، فشعرت أختي بالبرد. هذه أخته. فشعرت أختي بالبرد. Et ma soeur elle a ressenti le froid. الكلمة الثانية السرور. السرور يعني c'est la joie que ressent la personne lorsqu'il a une bonne nouvelle ou il reçoit des cadeaux par exemple. C'est le cas ici. هو الفرح والبهجة. السرور معنى الفرح والبهجة. نعطي مثال. لما نجح أحمد في دراسته أحس بسرور كبير. Lorsque Ahmed il a réussi dans ses études. أحس. on a vu أحس هي شعر. أحس بماذا؟ بالسرور، par la joie. بسرور كبير.
الكلمة الثالثة رافقت أبي. رافقت أبي إلى المسجد، أو رافقت أمي إلى السوق مثلا، أو إلى المدرسة. رافقت أبي، رافق يعني ذهب مع، accompagné. رافقت أبي، ذهبت معه أو صحبته. مثال: ترافقني أمي أحيانا إلى المدرسة. Des fois, ma mère m'accompagne à l'école. Donc, ces mots de vocabulaire doivent être appris par cœur. Dans cet exercice-là, il faut, la première des choses, essayer de trouver la réponse. ماذا فعل رشيد يوم العيد؟ ماذا فعل؟ Qu'est-ce qu'il a fait Rachid le jour de la fête? Donc je vous laisse trouver une phrase de vous-même en composant avec des mots-clés que nous avons vus. Et là, dans ألاحظ وأقرأ, donc là, dans ce deuxième exercice que vous voyez ici en rouge, il faut lire les mots. Lire les mots, une lecture correcte, de telle manière de distinguer la prononciation de la lettre sin et shin, qu'on la distingue bien clairement. Elles sont déjà claires effectivement dans la façon d'écriture, et là il faut que la prononciation soit correcte. ألبس ألبس نشكر نشكر. ونقرأ هذه الكلمات التي تحتوي على حرف الشين والسين. عطش عطش عطش، ونسمع الشين في آخر الكلمة. عطس عطس، السين نسمعها في آخر الكلمة، في آخر عطس. المستشفى، سي لوبيتال. المستشفى، هنا هذه الكلمة فيها السين والشين. المو ميم سين، السين بسكون. شين بسكون. المستشفى. أعد: المستشفى. والكلمة الرابعة تفسر. هنا عندنا السين بحركة قصيرة بكسرة وبشدة، ولذلك تفسر. Elle explique. تفسر تفسر. وهذه الكلمة هي تشبهها في الكتابة ولكن تختلف عنها معنى. تقشر تقشر تقشر. الشين حركة قصيرة بالكسرة وبالشدة، ولذلك جبي. أقشر تقشر ça veut dire épulcher. وهنا هذه الجمل sont des phrases qui contiennent sin et shin. ونلاحظ هنا هذا الرجل ماذا يفعل؟ يشرب شايا. كيشرب il boit du thé. يشرب شايا. وهنا رجل لا نراه يشوي سمكا. سمكا يشوي سمكا. Il fait rôtir quoi? Des poissons. يشوي سمكا.